جماعة. Ceux qui sont en ligne, ça y est, جيتوا ولا ما زلتوا؟ Oui, madame. Allez. Allez, vite, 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 vite. Frier. Frier. Oui, madame. إيهاب. Absent. Wow. جواهر. Présent. وسام. Absent. طيب. Absent. إشراق. Absent. رانيا. Absent. فيج. Présent, madame. ياسين. Absent. شنو كهو؟ شكونك انت؟ حياتك بريزون قبيل. تخيلك هو على الاكزرسيس انا. مدام لدي بريزون. شكون؟ لدي ترابلسي. ندى حياتك ابسنت. وين مدام؟ هاي من بريزون. تمشي مقبلة ولا عايش؟ طيب فيش. خمم شوية بشوية. كونترا باش نعملو كونترا. نجم تعمل ليه؟ اي بالطبيعة العباد اللي بارتي على الناس. شنو؟ بارتي العباد اللي يشاركوا في الكونترا. Il devient ce qu'on appelle pré-accord. نتفاهموا من هكا. لهذاك علاش قلت لك اقراه بشويه اقراه حتى 2-3 فوا. باش تعملوا سيكوريتي مالا نتوما انتي اش باش تعمل؟ دائما مش مشكل. هاني ماشي قاعده نعملها. عاودت وازيرو ولا موديول. ما كي تجي نهار تغيب 10.
مش مشكلة، وحتى كان تغيب عندك حاجة، من المهم كيف معايا تتبع بالحق، مش معايا وانت سارح. شبيك محل؟ تظهرش كبير، تظهر صغير. تظهر صغير. شنو أكبر منهم 7 سنين أنت؟ كيف؟
يا جو كوريج. دقيقة مدام، بس دقيقة عايشك. والله سهل، تشوف كوريكسيون اسهل منه ما فهمتش. سي كملت. faut exécuter prendre عندك تشوف شنو هما لي زيتاب تاع الكونترا نتاعك. فما زاد الريزو نورون اللي خدمناه وقتها طويل هذاك نخدموا له دياغرام ديتاي. في دياغرام ديتاي تبعنا. لما داير جبتو لكم سهل. je corrige. كلام فيكم je corrige. فريال مشكلة. فريال خبيب أيمن. Oui madame. شو ما لي زيتا أخضر مثلا من الأول شو عندك نخرج من البوان إنيسيال ديسيزيون كونترا يا إما لو كونترا نيغوسياسيون يا إما لو كونترا نتاعي إلي سينيي يا إما لو كونترا نتاعي أون إيتا ديكزيكسيون دونك il y aura réellement 3 états يا إما الكونترا أون نيغوسياسيون قاعدين نعملوا في نيغوسياسيون نتناقشوا وإلا le contrat signé وإلا le contrat en exécution. Donc une fois le contrat en négociation, ça y est, c'est bon. نتعدى le contrat signé. Si j'ai une décision d'exécution, je vais mettre le contrat en exécution, pardon. ونخرج fin. هنا ينجم يكون le contrat il est signé وعملت résiliation de contrat. نخرج fin. كيف en négociation avortée ما تفهمناش. تخرج اون فان كنت نجم نعمل هنا دو فان هذه وحدها فان نومينال هذوما زوز انولاسيون في وسط توا لو كونترا اون نيغوسياسيون معناتها عباره ليتا هذا هو بيدو فيه دي سوز ايتا شقلنا ليتا هذا اون نيغوسياسيون نخرج من البوان انيسيال بروجي موديفي لي تيرم اذا كان عندي ان اكور تفهمنا مثلا نحضروا لو بروجي تفهمنا اكور نعملوا لو بري اكور et on révise le projet. C'est bon, et quand tout est bon, signature, ça y est, كملنا. معناها يا إما باش نكمل من هنا أنه tout est bon, la négociation elle est faite وعندي préaccord باش نتعدى الكونترا signé وإلا ما تفهمناش négociation avortée نخرج. لا جو من هنا أنا شكون قال لك خرجت أنا عملت نيغوسياسيون سي لا نيغوسياسيون ابورتي شكون قال وصلت لهنا عملت سيناتور مثلا أنا هوني وما تفهمناش هذاك علاش باش نخرج من ليتا هذايا فهمت سينو باش نولي بوكل باش نقعد انفيني دونك عندي اون نيغوسياسيون دونك اون مود بروجي جو في موديفي لي تيرم اذا كان عندي ان اكور باش نحضر البري اكور une fois عملنا le préaccord je vais réviser le projet ترجع le projet. Une fois le contrat il est signé, نتعدى décision d'exécution, contrat en exécution, ça y est, et je quitte. شفت كي تقرا الريكومنداسيون تحسها سهلة، وي. مدام في الأولى بالكل وقت اللي فما بريزاكور علاش عملنا سيناتور؟ خاطر ça y est, une fois عملت البرياكور أنت اش معناها كملت معناتها صححت وتي بون تفهمتوا على البرياكور. وقتها باش نتعدى كنت نجم ما نكتبهاش سيناتور معناتها خرجت ليتا فينال هذا معناها هذا تعدى الكل بالكدا معناتها عملت البروجي وعملنا البرياكور وتفهمنا على البرياكور تفهمنا عليه باش نتعدى جو في سوني لو كونترا. مدام نعم ما انا مثلا كي عملتها ما قديتش سيناتور هذيك من بريزاكور ديريكت عديت الكونترا سيني. ما تنجمش انت من هذه خاطر هذا كله ايتا يلزم ليتا نتاع النيغوسياسيون تخرج مش من وسط السوزيتا. فهمت الكونترا نتاعك اون نيغوسياسيون ليتا هذا الكل خرجت من ليتا هذا نتعدى الايتا اخر ما نجمش من وسط السوزيتا هذا نمشي الكونترا سيني معناتها اون فوا انا خرجت بالليان هذايا معناها سايي لا نيغوسياسيون الي فات وتفهمنا والبرياكور حضر
على ريغور ما تحطش هنا تكتب السيناتور مش مشكل، اما يلزم الفلاش هذه تخرج من ليتا هذا الكل. ما فهمتكش. نش في وسط. فريال تبع فيها ولا ليش كنت نحكي؟ مادام تبع فيك ما الحقيقة ما فهمتش. جوست ما فهمتش مش الكل، ما فهمتش علاش ما تعديناش من البريزاكور الكونترا سيني ديريكت. Un ensemble décide d'établir un contrat. Elle rédige un projet en itération successive. يحضر projet. Le contrat est ensuite informellement accepté par les parties. معناها مو informellement, معناتها مش sûr. Et devient ce qu'on appelle un préaccord. Donc, à ce stade, il y a toujours être l'objet de modification et revenir à l'état de projet. Dis maintenant, je me révise ou terja le projet. Une fois le préaccord définitivement établi. معناها ça y est. كملت البرياكور. معناتها انت l'état نتاع الكونترا نتاعك شنيا؟ اغفر فريال ماهوش اللي كان جاي l'état نتاع الكونترا نتاعي برياكور. C'est un état يولي كلامك صحيح، اما انا l'état c'est que le contrat كله en négociation. اذا كان خرجت ما كان négociation حلين بعد النقاش مثلا بعد négociation يا اما باش نصحح كونترا يا اما باش نانولي. فريال تفهم فيا ولا لا؟ مثلا انا في l'état نتاع الكونترا نتاعي دونك كال état مانيش اون ايتا دو برياكور. البرياكور في وسط النيغوسياسيون، خاطر نجم نكون تفهمنا على برياكور ومن بعد نريفيزي، من بعد ما ظهرناش نعاودو نعملو ريفيزيون. شفتها ماهيش ديفينيتيف البرياكور. نجم عملنا برياكور ومن بعد قلنا لا بلا نزيدو نبدلو، نعاودو نبدلو. وقتاش نقولو سايي؟ وقت اللي صححنا قلنا سايي البرياكور هذا ديفينيتيف، سايي تو ديتيرميني، وقتها نتعدى واش نصحو الكونترا. لا انت كي تحط هنا هذا الكل ايتا معناتها اي شفتوا الايتا الكل معناتها هنا باش نقول كمل بالكدا تو تي بون فان نومينال. كان في اي وحده منهم جو مسوي اريتي تسمى نيغوسياسيون افورتي، معناتها ما وصلتش في الايتا فينال هذا. فهمت؟ مادام وصل سيناتور معناتها خرج اون ايتا تري بيان، تعدى سيستيماتيكمون مشى الكونترا سيني، سينو راهي نيغوسياسيون افورتي. هو مش برياكور، هو l'état نتاعك اون نيغوسياسيون. فوالا في وسط النيغوسياسيون فما بروجي فما برياكور، ونجم البرياكور نعملو بعد يولي نبدل فيه نعمل بوكو دو ريفيزيون تو فوا حتى لين نوصلوا في l'état فينال. تفهمنا في الاخر سايس احنا قلنا هذه الفينال ياما فوالا. اي هذايا معناتها رانا كملنا مشينا ليتا فينال سايي تفهمنا على بري اكور ديفينيتيف. اون فوا مشيت مادام حطيت ليتا فينال هذا معناتها خرجنا ببري اكور ديفينيتيف، ما عادش نجم نعاود جو ريفيز، وقتها نتعدى جو سيني لو كونترا. واذا كان هنا خرجت نيغوسياسيون ابورتي معناتها في وحده من الحالات هذوما ما تفهمناش خرجنا. تبع فيا فريال ولا اي معاك عايشك مدام سكلو. Est-ce que c'est clair pour tout le monde ولا معاذ؟ Sur شنو؟ نرجع للتكست حاضر. حطوش في الدياغرام تاع l'état. اوكي سي كلير يا جماعه؟ وي سافا مدام. باهي توا باش نمشي للريزو نورون اللي خدمته، نحب نخدم له دياغرام ديتا. دقيقه عطيته لكم انا على اوراق في بالي. TD2
شوية هنا في باس دوني هنا غلطة. لا TD2. Je vais dire TD2. الغول هذايا هو الدوزيامون. هيا يا جماعة هيا واللي فيه دياغرام تاع شوفوا في البارتاج يا جماعة اللي اون ليني. Oui, ça va. هاي هاي ايش عملتوا يا جماعة؟ كوريج ولا ما زلتوا؟ مازلنا.
شو تقرا بالعشية؟ En ligne. Essentiel. شو ما قريتوش شنو؟ انجلي ما قريتوش؟ ما نعرفش. لا ديبارتمون لونغ ما عنديش فكرة. مدام نسرين اللي هي بالديبارتمون لونغ.
يا جماعه اللي اون ليني سي بون ولا مازلتوا؟ نصلحوا هذا. On corrige. هاي درج معاذ. اي بان. معاذ صلحوا. باهي دقيقتين نستناو وهي on corrige. حاولوا تخدموا توا دياغرام اسهل من واحد يونيك. 3 ولي ما بين بعض. 3 زيتا. أغزر ساهل قالك مود نورمال ومود ابرونتيساج ودياغرام غلوبال ما بين لي دو. Aïe, on corrige. ندخل البوا. انت شاش قالك؟ ها هو الدياغرام تاعي. يا جماعة شاش عندي نخرج من البوا انيسيال. هنا عملت بدو دياغرام. ما قالك اون مود نورمال ومود ابرونتيساج هكا ولا لي دو مود وفما سينيال يعديني من مود للاخر. تفهموا فيا ولا؟ نخرج من البوان انيسيال ديجا كان نرجع للينونسي سوا باغ ان دياغرام اونيك سوا باغ 3 دياغرام دو ماشي ان دياغرام بور لو مود نورمال. معناتها تكتب مود نورمال وما تحط فيه حتى شيء تخليهم فارغين وكل واحد تعمل وحده الا ان دياغرام اونيك. ان دياغرام بور لو مود نورمال ان دياغرام بور لو مود d'apprentissage et un diagramme global de transition entre deux seuls états composites. معناتها انا اش عندي هنا؟ عندي حطيت مود نورمال ومود apprentissage وعندي un signal ما بيناتهم. نرجع للإنونسي. Le cycle d'un réseau de vie d'un réseau de neurones peut être distingué en 2 grands cas. Soit le réseau en mode d'apprentissage, soit il est en mode normal. En mode d'apprentissage, le réseau attend, wait, un exemple, calcule la sortie qui correspond à l'entrée de l'exemple ou compare cette sortie à l'exemple de l'exemple qui ajuste les points de conséquence. معناها كنرجع قلت لك ساهله خدمته. هو mode d'apprentissage. Il attend, wait, il attend un exemple, wait for example, يجيه l'exemple, il calcule l'exemple, d'où calculer. Output l'exemple, il compare, d'où il fait la comparaison, il ajuste le poids, d'où ajuste weight, ويعاود يرجع. معناها كل واحد يقول لك في l'énoncé. Il attend d'un exemple, يجيك l'exemple, tu fais le calcul, d'où calcul, c'est l'exemple, tu fais la comparaison, معناتها فيه compare, d'où il compare les outputs, il ajuste le poids, d'où ajuste le poids, ويعاود يرجع il attend l'exemple. هذا كله محطوط en détail معناتها بالحق ساهل اغزر لي هيك. Le réseau attend, هاكا un exemple, calcule la sortie à l'entrée de l'exemple, compare, il fait la comparaison, ومن بعد ajuste le poids. بالحرف عطيتهولهم. من بعد en mode normal, le réseau attend donc une entrée, wait entrée, calcule la sortie et la fournit.
et on passe d'un mode à l'autre grâce à un signal particulier. Donc, on passe d'un mode à l'autre à l'aide d'un signal particulier, petit signal, il attend l'input, جاته l'input, il calcule, d'où calcule l'input, ويعطيك يقرا الريزولتا يرجع يكالكول l'input etc. معناها بالحق لينونسي تكست واضح. نعم؟ ما قال انت انا كان جيت تستحق حط باباتك كان جيت تستحق له للاخر الكل راني هنا وقت اللي حطيت في الاكران ما خليناكش البارتي هذه ديجا هذاك علاش حطيت لك البارتي هذه خاطر انت باش تستحق هنا سينو راني قلت لك مدوا الاوراق ولا كيفاش باش تقرا. اسكو سي كلير ولا ceux qui sont en ligne؟ نعم مدام. شكون اللي قال لي نعم؟ ايه توا جيتي ظهر لي. لا باهي ايه اش قال لك؟ نعاود نرجع للينونسي. Le cycle d'un réseau de neurones distingué en deux grands cas, soit le réseau en mode apprentissage, soit en mode normal. حتى الهوني متفاهمين ولا لا؟ مثلا عنده deux états cycle de vie، يا اما mode apprentissage ولا mode normal. معناها يا اما عندي mode normal والا mode apprentissage. نعم؟ ما فهمتش معناها علاش بدينا بالنورمال. تبدا باللي تحب، يلزمك ديما تحط ان بوان انيسيال. تحب كنت تنجم تبداه من هنا كيف ما يقلقش اي. انت لو باساج دان مود ان اوتر اترافير ان سينيال، وقلنا دياغرام ديتا يلزم ديما فيه ان بوان انيسيال اللي هو الديبي. اي معناها مش مشكل نبدا معناها مش مشكل اكزاكتومون. دونك هذا المود نورمال، هذا المود دابرونتيساج، وهذا السينيال يعديني دان مود ان اوتر. حتى لهنا سي بون اي ولا؟ اي نرجع للينونسي. En mode apprentissage, le réseau attend un exemple. معناها l'étape تاعك تستنى في exemple. Calcule la sortie, l'output correspond à l'entrée de l'exemple. Compare cette sortie, elle ajuste les poids. معناها أربع حاجات فيها هما. Il attend l'exemple. Jette l'exemple, il compare, il calcule l'output de l'exemple, d'où, ça prend du temps le calcul d'où, puis il compare cet output à ta sortie, ajuste le poids d'où, ajuste weight, ويعاود يرجع يستنى l'exemple. معناتها كل ما يستنى exemple يجيه l'exemple يعمل calcul، يعمل comparaison، يعمل l'ajustement de poids ويعاود يرجع. ايه نعم. من بعد شقال لي en mode normal le réseau يعمل attend une entrée معناتها input يستنى wait il attend l'input يا فيروز تبع calcule la sortie معناتها يستنى l'input يعمل calcul نتاع السورتي ويعطيها le passage d'un mode à l'autre à un signal particulier de signal. donc هاكا wait input يستنى l'input تجيه l'input يعمل calcul يقراها ويرجع اللي بعده etc. c'est bon ولا؟ اي Est-ce que c'est clair pour tout le monde? قبيب بهذه نسيت نتخنق. C'est bon ولا يا قبيب؟ أيمن أمين فما أيمن أمين نادي مش داخل الدوزيام سيانس نادي فما سيرين. Oui, madame, c'est clair. C'est bon, c'est clair, sûr? Sûr, c'est clair? Oui, c'est clair, madame. Ben, donc, كملت هذا، كملت TD6. دقيقة، نعم. كملنا TD6، كملت TD5 وكملت TD6 وعملنا الريزو نورال. دقيقة بالله نحطهم لكم tout de suite باش من بعد ما ننساش. Donc charger fichier. Donc TD6 حطيته لكم correction TD6 مازالت. هاي correction TD6 fichier ou l'état de neurone.
voilà, l'état de Nora. C'est bon? Ben, نرجع توا. Ce qu'on va faire. انت اخترت البروجي تحط لي تحكي لي على السوجي تحط لي les besoins fonctionnels ou les besoins non fonctionnels. Les besoins fonctionnels شنو les objectifs مثلا باش نعمل gestion de cabinet de médecin باش تقول l'application doit identifier les clients doit identifier les différents rendez-vous شكونهم les acteurs اللي عندك معناتها au moins تحط شنو باش تعمل شنو هو السوجي نتاعك شنو هي l'application شنو هو الرول نتاعك صحيح description. Bon, les besoins non fonctionnels الحاجات اللي مش ديريكت كيما مثلا l'application لازم تكون ergonomique لازم تكون تستعملها على اي بلاتفورم مثلا سي جوست دون فاسون جينيرال. اش معناتها لي بوزوان اللي مش تستعملهم ديريكت في الابليكاسيون نتاعك معناتها الابليكاسيون نتاعك ينجم يستعملوها برشا عباد ينجم تكون رابيديتي رابيد ينجم تكون البيرفورمانس معناتها دونك لي بوزوان نون فونكسيونيل. دقيقة نشوف ريفيزيون. زي صلحناه يظهر زي عملتوا لكم في الريفيزيون عملناه في الريفيزيون لا هنا جي كوريجي با مال ديكزارسيس. دقيقة نشوف الريفيزيون 2 هذولي حتى الأخرى صلحتها. متاع نخدموا دو دياغرام وهما زوز في بعضهم. ايه ما نشوف لنا معناتها لازم يكون عندي واحد من لي زيكزارسيس موجودين تفهم فيا سينو تنجيب لكم ان اوتر دياغرام لا بروشين فوا مي توا ما دقيقة هاني نشوف شنو باش نعطي. باهي جو في كونتينيي لو كور باش نمشي نخدم ليكزير خاطر مازال ندير. نعم باش نعمل دياغرام ما خدمت شنو باش نعمل الدياغرام دو ديبلويمون. La prochaine fois on fera d'autres exercices. نعم déploiement. Tout le monde avance par rapport aux autres groupes. بالحق خاطر ما تخدموش ساكتين راقدين فما حد يتكلم. نبدا وراكم نتكلم. دقيقة هذه هكا لازم نعمل بارتاج قبل. شنو؟ اخر العام باش نعمل لكم ريونيون باش نحكيو لكم فيها على ديفيرونت اوبسيون. بس اخر العام كمل اقرا انت تو بديتوا البريود هذه كمل تقرا بيان سور باش نعمل لكم بيكم ريونيون نحكيو لكم كل شيف دوبسيون باش يحكي على الاوبسيون نتاعو وبلوس هاكم تراو في صحابكم حتى تنجموا تسالوهم احسن يوم. معناتها نقصد
هما سي بلو معناتها قدامكم تسألوهم ينصحوكم. البيع علاش يحضروا؟ عندي كعبات باهيين انا في البيع. في البيع فما بون 3 4 يحضروا. فما عزيز واماني ورؤى وبلال. شبيك محسن؟ والله يظهر لي فيك تقري. كل صحيت كل واحد ميمار نتاعو. بس هذايا هاي تشوفوا في البارتاج ولا شنو اللي اي شنو تشوفوا؟ انا ما عنديش اكسي. دقيقة أنا j'ai pas d'accès. معناتها عندك des serveurs, beaucoup de matériel. وقتها تعمل diagramme de déploiement. Sinon c'est pas la peine. D'accord? Donc les diagrammes de déploiement montrent la disposition physique des différents matériels, les nœuds qui entrent dans la composition d'un système et la répartition des programmes exécutables de ces matériels. Les éléments matériels sont représentés par des parallélépipèdes. La nature du matériel peut être précisée par un stéréotype. Maintenant, je les représente. شفت قبل سهيلة تبع قبل كنا نستعملوهم مربعات توا دي باراليليبيبيد. كل باراليليبيبيد يستعمل فيه ان اوبجي معناتها اللي هو ان ماتيريال. هنا مثلا on a le droit d'écrire le nom. مثلا هذايا un modem, c'est un dispositif PC, processeur, disque, etc. Dans le diagramme, les nœuds sont connectés à l'aide d'un trait qui symbolise un support de communication dont la nature peut être précisée par un stéréotype. Un PC, il est connecté à combien de mémoire? Le matériel نحط un lien pour mettre les différentes connexions mais bien les liens. Un nœud, c'est une ressource matérielle du système. En général, cette ressource possède au minimum de la mémoire et parfois aussi des capacités de calcul, des ressources humaines ou des périphériques représentés par le stéréotype device. Généralement, plutôt périphérique. Il est représenté par un parallélépipède rectangle dans lequel figure son nom. مثلا عندي هنا device c'est un serveur. راك تشوف هنا عندي c'est un serveur. عندي هنا l'imprimante serveur imprimante. tout c'est الكورسور مش ظاهر. هنا عندي ظاهر. donc هنا عندك un device ما تحط serveur وني c'est un nœud. de même مثلا هنا نحط imprimante de bureau deux points de type imprimante. c'est une instance de nœud. مثلا نجم نحط les nœuds نتاعي اللي هما ce sont des matériels que ce soit serveur que ce soit disque dur. L'ordinateur de la salle 5, l'objet, l'instance, deux points de type ordinateur, vitesse, RAM, etc. Pour montrer qu'un composant est affecté sur un nœud, il faut soit en plaçant le composant dans le nœud, soit en le reliant à l'aide d'une relation de dépendance, flèche en pointillé, stéréotypé support, orienté du composant vers le nœud. Now, des composants, tout ce qui est programmation,
un bloc. نجم نقول الكومبوزون هذايا في وسط النو، في وسط السيرفر، في وسط الابليكاسيون، في وسط الاورديناتور بو امبورت، والا نعمل ان لien هكا سبور ما بين الكومبوزون والنو. Les diagrammes de déploiement peuvent montrer des classes de nœuds ou des instances de nœuds. Maintenant, pour instance de nœuds, عندي nœud, نعطي كاين exemple. كيما في l'objet, c'est une instance de classe. كيما كنت نقول لك كل instance نتاع ordinateur باش نعطي les caractéristiques نتاعو un ordinateur de type كذا, l'ordinateur de la salle 5, etc. Donc, les diagrammes de déploiement peuvent montrer des classes de nœuds ou des instances des nœuds comme dans les autres types de diagrammes. La distinction graphique entre les classes et les objets est réalisée en citant le nom de l'objet. On peut préciser le nombre d'instances de nœuds en mettant un nombre en bas et à droite du cube. On peut aussi indiquer la multiplicité des liaisons entre les nœuds. Je m'arrête. معناتها هنا مثلا عندي ان سيرفور اكس دو 3 سيرفور عندي كي نحط هنا فالور اون با راهي هذيك نقصد بها لو نومبر نتاع السيرفور هذايا عندي 3 سيرفور اكس ان سيرفور اس جي بي دي دي بيلوت ما حطيتش بليزيور بورت اون سول امبريمونت نحط لي نو نتاعي نحط التيب نتاعهم كل واحد نحط لي ليان ما بيناتهم باغ اكزومبل اونتر سيرفور اكس و سيرفور اس جي بي دي il y a lien تي سي بي اي بي ما بين سيرفور اس جي بي دي و بي سي فما ارنيس ما بين البي سي والبورت مير ونحط الكارديناليتي ان سيرفور اكس il est lié à un seul serveur SGPD. Un serveur SGPD il est connecté à plusieurs PC. معناها كيما قبل نخدموا الكارديناليتي سي لو ميم برانسيب. دونك نحط الماتريال نتاعي نحط لي نو نكتب عليهم لي ديسبوزيتيف شنو فيهم ونحط نجم في وسط الكوب جو بو ميتر ان بتي نومبر او با دو كوب ونحط اللين pour dire c'est un lien physique مش كيما قبل سيمانتيك ومعنى واسوسياسيون. لا سي فيزيك بالحق غير lien TCP/IP, lien de l'imprimante de câble, etc. Est-ce que c'est clair ou pas? يا جماعة. Oui, ça va, madame. علاش الامبريمونت مربوطة بالاس جي بي دي؟ نعم؟ علاش الامبريمونت مربوطة بالاس جي بي دي؟ هنا هو حب يعمل الامبريمونت هي بالاس جي بي دي ما نعرفش علاش. C'est un exemple. معناها كل جي بي دي ربطوا باغ اون امبريمونت كنت نجم ما نربطوش بها. Ça dépend. فهمت؟ اش قلت لي؟ مش نربطوه بالبي سي معناها لوجيك. Ça dépend. ينجم هو يحب الامبريمونت كان بالسيرفور جي بي دي. معناها هنا انا عطيتك اكزامبل مي انت من بعد انت والكا اللي عندك تحب تربطوا بالبي سي تحب تربطوا باللي تحب فهمتها؟ هذيك اش قلت لك 3 معناها عندي 3 سيرفور اكس فهمت كي نحط معناتها عندي ان سول سيرفور جي بي دي كي نحط هنا باردون معناتها عندي اون سول امبريمونت بليزيور بورت اش قلت لي هنا اش قلت لي في الريال تحكي معايا كانت ولا لا اي وي شبيك سي بون معناتها جوست ان اكزامبل يا الياتوار مش فهمتها انا حبيت نفهم شنو هي اليوتيليتي نتاعو الدياغرام هذا معناها علاش الدياغرام هذا شنو هي اليوتيليتي نتاعو كي تبدا عندك اركيتكتور هارد في عوض ما تعمل الاركيتكتور ماتريال معناتها كدو تيير وان تيير من بعد من قدام تشوفوا مثلا عندك مثلا دي سيرفور وبليزيور ماشين اكسيتيرا تحب للبروغرامور il tient compte بالماتريال اللي عنده وقتها تحطوا الدياغرام هذا سينون سي با لا بين. اوكي d'ailleurs c'est pas systématique كاين كي تبدا فريمون عندك برشا ماتريال هارد يا فيروز وقتها تحطوا سينون سي با لا بين دو لو ميتر. Ok. Ben, un artefact est le terme générique qui désigne n'importe quel élément produit du travail. C'est un élément concret et existant dans le monde réel, document exécutable, fichier, base de données. L'implémentation des modèles se fait sous forme d'artefact. On dit que l'artefact est une manifestation du modèle qui l'implémente. Ce sont les artefacts qui sont déployés sur les nœuds et non par les composants. Un artefact se représente par un rectangle contenant un nom, son nom et le stéréotype artefact
Nous pouvons ainsi y faire figurer le symbole, un artefact qui est la manifestation d'un composant est relié à celui-ci par une relation de dépendance, flèche en pointillé, stéréotypé manifeste, orienté de l'artefact vers le composant. Par exemple, هنا عندي un navigateur web وهنا عندي un artefact il va utiliser ce navigateur web. L'artefact est placé soit à l'intérieur du nœud dans lequel il est déployé, يا اما نحطه في وسط النœud اللي باش يخدمه، يا اما lié par un pointillé par une autre flèche. مش معناتها هنا جو بو مثلا في السيرفر هذايا باش نستعمل تيل موديول تيل لوجيسيال تيل حاجه، يا اما نحط l'artefact carrément في وسط النœud والا par une flèche pour dire que je vais, il déploie, il va utiliser ceci. مثلا عندي هاكا هنا navigateur web نحطو يا اما في وسطه يا اما par des liens. Et d'ailleurs, on peut proposer plusieurs stéréotypes comme process. C'est un processus représentant une application qui réalise database, base de données, service, application qui rend service à notre nœud, entité, c'est une entité représentant la classe persistante dans la base de données. Objet, table, c'est la table d'une base de données, config, fichier de configuration, ressources quelconques comme une bibliothèque applicative. هذوما اللي نجم ستيريوتيب. اش معناها ستيريوتيب؟ ستيريوتيب هيك اللي تحطوا هنا هذا ستيريوتيب شفت اللي تحطوا انتر غيومي معناتها شنو اللي باش تكتب فيه. شفت هنا حطيت ديسبوزيتيف بروسيسور ميموار دونك هنا فما بليزيور ستيريوتيب نعملهم نجم بروسيس ولا راهي باز دو دوني ولا راهو سيرفيس ولا اونتيتي ولا تابل ولا كونفيغوراسيون. معناتها غيالمون دياغرام هذايا باش تاخذ لي نو باش تشوف لي نو نتاعك كيفاش مربوطين. ساعات عندك ان ارتفاكت معناتها ان ابليكاسيون ولا حاجه في وسط النو تحطها كهو كيفاش ليا. تنجم اذا كان السيرفر هذاك ولا النو هذاك منه برشا حاجات تحطوا باغ ان نيميرو اون با دو كوب ولا ليان تنجم حتى هما تحط لهم لي كارديناليتي. مستحيل يلزم حاجه فيزيك هارد عندك سيرفر دو سيرفر عندك اورديناتور عندك فهمت سينو ما تنجمش. Exactement. Réseau, voilà, réseau. Est-ce que c'est clair ou là? كلام فيكم اللي en ligne. Ceux qui sont en ligne. Exemple, dans le mariage, j'ai vu comme un exercice à lire. On fera un exercice plutôt qu'un exemple. خاطر باش نقول لك exemple هكاك باش تقول لي هذه علاش وهذه كيفاش. يسم carrément un exercice في comment faire un diagramme de déploiement. نعم. حاجة؟ اي هكاك ordinateur ou imprimante. تما هي تحب exemple concret مثلا فيها كاية شهر. Donc on fera la prochaine fois une révision, un exercice quoi, نجمو نخدمو عليه. هو réellement l'exercice الدياغرام هذا ما نتصورش باش نجيب عليه في الاكزامان. خاطر بلوتو هارد اي ابليكاسيون باش نجيبها ما نجمش نحكي لكم الهارد والسوفت en même temps. تنجم déploiement c'est pas la peine. Le projet يلزمك تخدم cas d'utilisation, classe, 2 ولا 3 من السيكونس ما تحطليش واحد حكايه فارغه، état, activité. Au moins les 5 diagrammes هذوما يلزمك تحطهم. D'accord. Donc نعاودو نقولوا شنو راهو الجمعه الجايه عندكم البروجي راهو اللي ما يجيبش يتحمل مسؤوليته. Donc la prochaine fois où ce sera noté. À كل séance notée, que soit par binôme, que soit par monôme, vous allez faire des présentations en ligne ou à l'année, c'est kiff kiff. Vous faites des présentations, les schools تشوف صحابها شنو qu'est-ce qu'ils ont représenté. باش نتفاهموا على الكاية شارج ومن بعد كل جمعة en avance. مش بالجمعة الجاية باش تعطيني لي دياغرام، الجمعة الجاية جوست الكاية شارج les besoins fonctionnels ou non fonctionnels شنو l'objectif نتاع السوجي. باش نقول لك كمل فيه والا فك عليه تشوفوا حاجة أخرى. فما دي سوجي ما تلقاش فيهم دي دياغرام الكل، تلقاه شايح ما فيه حتى شيء، دونك من بعد توحد. وي كل سيونس باش نصلحوا.
مش باش نخليك، مش باش نعطيك بروجي ونسيبك. كل سيونس كل واحد منا يخدم ويصلح والاخرين ياخذوا. ما انا اللي خوفني انه كي تبدا اون ليني يقدم هو يمشي على روحه، ما يهموش في خدمه صحابه واش قدموا، الوغ هو ينجم تستنفع من خدمه صحابك. ماهوش لازم ما تخدم الصحيح، ماكش كان جيت تعرف كل شيء صحيح اللي ما تقرا فيه الموديول، مي او فور يا ميزور لازم يوفى الموديول كان ما تكون صلحت ديجا. معناتها نحبك حتى كان غلطت كي نقول لك التصليحات في الاخر باش تعطيوني رابور، الرابور باش يكون فيه لي دياغرام الكل تكون صلحتهم، مش ومن بعد نلقاك ما صلحت شيء، بعد نحاسبك على التصليح الاخراني. داكور؟ عندكم شي دي كيستيون؟ كملنا قلت شي. فماشي دي كيستيون. يسمع لي اون ليني. سي كلير مدام. سور منتصر جواهر ويني. هاي سي بون مدام. Oui, madame. C'est bon, sûr, pas de questions? Ok, Chaya Taïba, je vous remercie. كل عام وانتم بخير، إن شاء الله رمضانكم مبروك. سلامة.